والحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحمي. او حبيب است ازو دارم چشم التفا در بلائے ناگہانو در جمیع حادثات. آپ ہے محبوب حق اور شافع روز جزا ناگہانی آفتوں میں آپ کا ہے آسرا. اے حبیب ہر مصیبت والدی امید گا اے شفیع ناگہانی آفتاں کی تے پناہ. مولا يا صلي وسلم دائما.